پروونشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی، PDMA، Balochistan ءِ نئیں طوفانی ہوریں دوران بیغ وارو نقصانات ءِ تفصیلی رپورٹ جاری کئے ہے۔ PDMA Balochistan ءِ مطابق صوبو ہم نئیں ہوریں دوران عورت اوں چکیں سمیت 299 مردم مرتش ہونگا۔ PDMA ءِ مطابق ہور اوں بوڈے دوران فوتگی صوبو ءِ 29 ضلعوں ہم رپورٹ بھی ہواں۔ رپورٹ ءِ مطابق طوفانی ہورے دوران مختلف حادثوں ہم 181 مردم زخمی بھی ہواں۔ PDMA ءِ مطابق بلوچستان ہم ہوراں شہ 67,575 لوگ متاثر بھی چکے ہواں۔ ہمائی ہم 19,653 مکمل طور سرا تباہ بھی ہواں۔ رپورٹ ءِ مطابق صوبو ہم ہوراں شہ 2198 کلومیٹر روڈ اوں 2 لکھ ایکڑ زرعی اراضی سرا متاثر بھی ہے۔ PDMA ءِ مطابق متاثرہ ضلعوں ہم نصیر آباد، جعفر آباد، جھل مگسی اوں صحبت پور ہم ریلیف آپریشن تاحال جاری نا۔